ملیا نہیں۔ سب توں پہلے اللہ پاک دی شان اساں پڑھدے ہیں۔ دل ہک جا تے جو ہلیا نہیں، تہوں ساݙی سیت دا ٻیڑا ٹھلیا نہیں۔ رب نال ہا ظفر شہ رگ دے، اساں ڳولیا نہیں، او ملیا نہیں۔ تے سوہݨے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شان مبارک، جو نہیں نکلدا پاݨی انگلی توں، نہیں نکلدا پاݨی انگلی توں۔ تساں نہ سمجھسو تاں قاری صاحب ضرور سمجھسن۔ میں کیا سوہݨے نبی پاک دے سوہݨے معجزات مبارک ہن۔ نہیں نکلدا پاݨی انگلی توں، تے جئیں پنج چشمے چلائے ہتھ حضور دا ہا۔ سئیں ہتھ جو پھیرے ٻکری دے، ایݙا کھیر آئے ہتھ حضور دا ہا۔ اوئے نہیں بلف بݨدیاں کدی کھجور دیاں چھڑیاں، جے بݨ بلف ڳئے تاں ہتھ حضور دا ہا۔ سبحان اللہ۔ وچ مدینے اشفاق کھجور دا باغ، ہک پل وچ تیار جو تھئے ہتھ حضور دا ہا۔ سبحان اللہ، واہ، واہ۔ میلاد پاک دی محفل ہے۔ رنگ والا بے رنگ نی تھیندا، رنگ والا بے رنگ نی تھیندا، دل کوں عامر زنگ نی تھیندا۔ اوئے جیڑھا وی میلاد منیندے ساری زندگی تنگ نی تھیندا۔ بخشش دے اسباب ہوندے ہن، بخشش دے اسباب ہوندے ہن، اوئے پورے عامر خواب ہوندے ہن۔ اوئے جیڑھے لوگ میلاد منیندن، اوہے لوگ نواب ہوندے ہن۔ سرسبز پتھریں دیاں چوٹاں لاݨن، سرسبز پتھریں دیاں چوٹاں لاݨن، اوئے تنور اچ عامر روٹیاں لاݨن، اوئے زہر جو مکس سہیے نہ کھاوے حضور، بھنیا ہویا ٻکرے دیاں ٻوٹیاں لاݨن۔ دیوانہ، سوہݨے نبی پاک دے معجزات میں پڑھ کے بعد میلاد پڑھدا۔ دیوانہ جڳ اݨ ݙٹھا تھی ڳئے، منکر کولے کٹھا تھی ڳئے۔ اوئے لعاب بلال حضور جو پئیے، کوڑا پاݨی مٹھا تھی ڳئے۔ کفر دے ایرے ہلݨ پئے ڳئے، کیوں ہلن؟ جو کفر دے ایرے ہلݨ پئے ڳئے، سکے درخت وی پھلݨ پئے ڳئے۔ اوئے ہتھ جو لڳن پاک نبی سئیں دے، رات دیاں چھڑیاں ہی ٻلݨ پئے ڳئے۔ شان والے شعور آ ݙتن، اے وی معجزات سوہݨے نبی پاک دے۔ شان والے شعور آ ݙتن، تے ذکر سئیں دے سرور آ ݙتن، بغیر ساوݨ دے کھجاں عامر، حضور جو آکھے کھجور آ ݙتن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے دا میلاد، سوہݨا میلاد، سوہݨے دا میلاد، سوہݨا میلاد، او جئیں گھر میلاد، او جئیں گھر میلاد، او گھر آباد، سوہݨے دا میلاد، سوہݨا میلاد، سوہݨے دا میلاد۔ آکھے حلیمہ میں ݙیوا نی ٻالیا، نہ خرچہ کیتے نہ میں تیل ڳالیا۔ آکھے حلیمہ، لوکاں پچھیا، اماں حلیمہ توں اتنی امیر ہے، تیرے گھر روشنی کیندی ہے؟ او آہدی میں ݙیوا ہی کائنی ٻالیا تے نہ خرچہ ہی کائنی کیتا، تیل ہی کائنی کیتا۔ میں کہیا اگر ہک شے ݙیوا نی ٻالیا تے ول ݙس تے سہی روشنی کہیں، ہݨ او ݙسیندی پئی ہے۔ آکھے حلیمہ میں ݙیوا نی ٻالیا، نہ خرچہ کیتے نہ میں تیل ڳالیا۔ اے ساتھ ہن، اے ساتھ ہن، نور خدا۔ شک سال دے بعد منا، اوئے ساݙے نال منا، تیݙی مرضی ہے یا انج تھی کے آزاد منا۔ منظور نہ من کہیں ملاں دی، جے مومن ہیں میلاد منا۔ منظور منظور نہ من کہیں ملاں دی، جے مومن ہیں میلاد منا۔ اشارہ سی کہ قرآن پاک استاد جی ول ول آہدے ٻیٹھن تے ہک جملہ آخری قرآن پاک دی شان تے ذرا توجہ کریسو جی، بڑا خوبصورت۔ جݙاں موت تیݙی آ مہمان تھیسی، جݙاں موت تیݙی آ مہمان تھیسی، تے ول ایمان دی ڈگری کم آ تے، ایمان ہوسی تاں کلمے دی پہچان دی ڈگری کم آسی۔ ٻیاں ساریاں ڈگریاں اتھائیں رہ ویسن۔ تے ٻیاں ساریاں ڈگریاں اتھائیں رہ ویسن۔ تے رحمان دی ڈگری کم آ تے، من حیدر قبر توں حشر توڑیں قرآن دی ڈگری کم آسی۔ من حیدر قبر توں حشر توڑیں قرآن دی ڈگری کم آسی۔ حسین تیݙا جواب کوئی نہیں، تیݙے محب کوں عذاب کوئی نہیں، تیݙا منکر جتھاں وی وسدے او کرے عبادت ثواب۔ اے ہن تہاݙے سامݨے ثنا خوان مصطفیٰ محمد اشفاق صاحب، جنہاں نے بڑے سوہݨے انداز دے نال۔